نبی کریم علیہ السلام دے صحابی جنہیں دا ناں ہے حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم دے صحابی ہن، روم وچوں آئے ہن، مکہ مکرمہ وچ راہندے ہن، بڑا کاروبار کریندے ہن، ٻہوں وݙے تاجر ہن، بڑا پیسہ ہئی حضرت صہیب رومی کیں۔ مکے دے تاجریں اچ جناب صہیب دا بڑا ناں ہئی، منیے منائے کاروباری ہن، منیے منائے تاجر ہن۔ نبی کریم علیہ السلام مکہ چھوڑ کے مدینہ لڳے ڳئے، آپ ہجرت کر کے ڳئے تے صحابہ کرام کجھ مکے اچ رہ ڳئے ہن، انہاں وچ حضرت صہیب رومی وی ہن۔ حضرت صہیب نے سوچے جو نبی سئیں مدینے وچ، میں مکے وچ، کیا ضرورت ہے مکے اچ رہݨ دی؟ نبی کریم دو ونڄݨا چاہیدا ہے، پیسہ مل ویسی، کاروبار بݨ ویسی، تجارت تھی ویسی۔ مکے اچ رہݨ دا فائدہ نہیں، جیڑھے مکے اچ نبی کائنات نہ ہوون۔ حضرت صہیب اپݨی سواری تیار کیتی ہے، جیڑھے درہم دینار اشرفیاں پیسہ ہئی، اپݨے دروازے دی چوکھٹ دے قریب کھݙا ماریا نے۔ کھݙا مار کے حضرت صہیب نے پیسے دفن کر ݙتن، مٹی پا ݙتی ہے، تے جیڑھی چابی ہئی مکان دی، او وی کھݙے اچ بند کر ݙتی نے۔ سواری تے ٻہہ ڳئن، نکلݨ دا ارادہ پئے کریندے ہن۔ مکے دے کافراں نے رستہ روک گھدے۔ صہیب، اساں تیکوں مدینے کائنی ونڄݨ ݙیوݨا۔ اگر توں لڳا ویسیں ساݙی منڈی کمزور ہو ویسی، اگر توں لڳا ویسیں ساݙا کاروبار متاثر ہو ویسی۔ ایں ٹائم وݙی تجارت تیݙے کیں، وݙا کاروبار تیݙے کیں، اساں نہیں سے ونڄݨ ݙیندے۔ حضرت صہیب آہدن، میں ہر صورت ونڄݨے۔ انہیں کہ اساں نہیں سے ونڄݨ ݙیندے۔ لڑائی تے تیار ہو ڳئے۔ تلواراں نیام وچوں کڈھ گھدے نے، اساں تیکوں قتل کر ݙیسوں، مکے وچوں نہیں سے ونڄݨ ݙیندے۔ حضرت صہیب آہدن، جیویں تساں مطمئن تھیوݨ چاہندے ہو، جیویں تساں راضی تھیوݨ چاہندے ہو، میں صہیب تہاکوں راضی کرینداں، لیکن میݙا رستہ چھوڑ ݙیو، میں مدینے ضرور ویساں۔ انہیں آپس وچ صلاح کیتی، ایہو جئی شرط رکھدے ہیں، جیڑھی شرط حضرت صہیب من وی نہ سڳن۔ سارے کٹھے تھی کے آئے، آ کر کے آہدن، پہلی شرط ہے، اپݨا مکان ساݙے حوالے کر۔ اچھا، ٻئی ݙوجھی شرط ہے، اپݨا مال ساݙے حوالے کر۔ اچھا، ٻئی تریجھی شرط ہے، اپݨا ہک گھوڑا سواری، اے ساݙے حوالے کر۔ تساں کیا چاہندے ہو؟ انہیں کہ اساں چاہندے ہیں ایویں ٹرو مدینے، ایویں ونڄو، سب شے ساݙی مکے وچوں کمائی اتھائیں ݙتی ونڄ۔ ہݨ ݙکھائے ذرا، کون کریندے ایویں؟ انہیں شرط ہی ایسی رکھی ہے بھئی، اے کتھاں من سڳدے؟ حضرت صہیب سواری تے ٻیٹھے ہن، واڳاں ہتھ اچ۔ میں قرآن دی ڳالھ کھڑا کرینداں۔ تھوڑا سوچے نے، سوچ کر کے آکھے نے، مکے دے کافرو، میکوں تہاݙیاں ساریاں شرطاں منظور ہن۔ میݙے مکان دی مہاڑی دے نال مٹی ہٹیسو، سارا سرمایہ میݙا مٹی اچ دفن ہے، او سارا تہاݙا ہے، مکان دی چابی تہاݙی ہے، اے سواری دیاں مہاراں پکڑو، اللہ صحت ݙتی رکھسی تے ول کاروبار کر گھنسوں، پر نبی دے بغیر مکے گزارا نہیں ہوندا۔ اتھاں میں رہ ڳیوم تے ہو سڳدے میݙی آخرت تباہ تھی ونڄے، میں پیسے کوں ݙیکھاں متاں میݙا عرشاں والا رب ناراض ہو ونڄے۔ دفع کرو سارا مال، دفع کرو سارا مکان، اینجھے پیسے دا کیا کریساں جیڑھا پیسہ میکوں رب دے رسول کے پریں کر ݙیوے۔ اے ہیوے ہر شے، میں ویندا پیاں۔ رات the time ہے، تساں حاجی لوگ ہو، عمرے حج تے ڳئے ودے ہوسو، مکے مدینے دا سفر ڄاݨدے ہو۔ اڄ کل تے روڈ بݨے ہوئے ہن، پہلے پتھریلی زمیناں ہن۔ حضرت صہیب دے پیریں چ پتھر ودے لڳدے ہن، جتی ترٹ ڳئی ہے، پیر پھٹ ڳئے۔ جیڑھے ویلے بکھ لڳے ہا، درختاں دے پتے پٹ پٹ کے کھاوے ہا۔ مکے دا وݙا تاجر ہے، مکے دا وݙا کاروباری ہے، مکے دا وݙا مالدار ہے، اپݨی ہر شے قربان کیتی ویندے تاکہ میدان محشر اچ اللہ دے سامݨے سرخرو تھی سڳاں، تاکہ میں نبی کریم دی محبت پا سڳاں، تاکہ نبی کریم دے ہتھوں حوض کوثر پی سڳاں۔ حضرت صہیب ایویں ٹردے ویندے ہن، ساری رات پیدل سفر کریندے رہ ڳئے۔ اللہ دے نبی ہجرت کر کے مدینہ منورہ ڳئے ہن۔ تے مدینے کے پہلے وستی قباء آئی، وستی قباء اچ آپ نے مسجد قباء بݨائی ہئی۔ آپ مسجد قباء اچ صحن اچ ٻیٹھے ہوئے ہن تے آپ راہ تکی ٻیٹھے ہن مکہ مکرمہ دا۔ مکے والے رستے تے آپ دیاں نظراں ہن، اچانک میرے نبی کریم ݙٹھے، سورج طلوع تھی چکا، سجھ ابھرݨ دے بعد دی بات ہئی، سردیاں دا موسم ہئی، اللہ دے پاک نبی ٻاہر ٻیٹھے ہن۔ اچانک امام کائنات دی نظر پئے ڳئی ہے حضرت صہیب رومی دے اتے۔ اللہ دی قسم ہے، جیڑھے جملے میں ٻولیندا پیاں، سونے دے پاݨی نال لکھیں تے تاں وی حق ادا نہیں ہوندا۔ میرے نبی کریم اپݨی جگہ توں اٹھے، میرے نبی سئیں اٹھے، پریں حضرت صہیب ودے ہن تے میرے نبی کریم دے نال صحابہ وی اٹھن تے آپ نے فرمایا، جیڑھا جوان آندا پئے، اے ساکوں اتھاں آ کے ملے، اللہ کوں پسند نہیں۔ ہݨے ہݨے میکوں رب وحی دے ذریعے ݙسائے، میرے نبی، ساری دنیا تہاݙا استقبال کریندی ہے، تساں میرے صہیب دا استقبال کرو۔ آؤ میرے نال، اے عام بندہ نہیں، ایندی کہانی تہاکوں بعد سݨیساں۔ صحابہ کرام نال ہن، حضرت صہیب پریں ودے ہن۔ میرے نبی کریم نے اپݨے ݙوہیں ہتھ کھڑے کر کے فرمائے، سلام یا صہیب، اوئے شالا حیاتیاں ماݨیں، اوئے شالا جند جیوی صہیب۔ میرے نبی کریم نے اپݨے بازو پھیلائے، رحمت للعالمین نے صہیب کوں جپھی پاتی۔ میرے نبی پاک نے متھے تے بوسہ ݙتا، حضرت صہیب دیاں دھاڑیں نکل ڳیاں۔ جیڑھا بندہ مظلوم ہووے، مظلوم بندے دا سہارا چا بݨو، اوں بیچارے کوں اپݨے ݙکھ یاد آ ویندن۔ آہدے، اللہ دے نبی رات میرے نال مکے آلیں چنڳا نہیں کیتا۔ میرے نبی سئیں فرمائے، صہیب چپ کر، ہک لفظ ݙسݨ دی لوڑ نہیں۔ تیݙے نال جیڑھا کجھ تھئے یا رات تئیں جیڑھا سودا کیتے، اللہ عرش تے تیݙے سارے تذکرے تے چرچے کریندا پئے۔ تیݙی شان اچ اللہ نے قرآن دی آیت نازل کر ݙتی ہے۔ تیݙے واسطے جبریل وی تلے آیا ہویا ہے، تیݙے واسطے فرشتے وی تلے آئے ہوئے ہن۔ اڄ تیݙی شان اتنا بلند ہے، اللہ پاک نے تیݙی شان اچ قرآن دی آیت نازل کر ݙتی ہے۔ میرے نبی سئیں آیت پڑھدن، ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ واللہ رءوف بالعباد۔ ٻہہ صہیب۔ گوݙے سٹ کے ٻہہ ڳئے۔ آقا، کیا ڳالھ ہئی؟ فرمایا، جبریل تیݙا آہدا ہا۔ ݙسو جبریل کیا آہدا؟ میݙی خوش نصیبی۔ جبریل آہدا ہئی، اللہ آہدا پئے۔ جی جی، کیا آہدا پئے؟ صہیب کوں آکھو، اپݨے کمائے ہوئے مال، اپݨا مکان، اپݨی سواری ݙے کے اپݨے آپ کوں مل گھن آئے۔ آکھ ݙیو میرے نبی، میں عرشاں والا رب صہیب تے راضی ہاں۔ جݙاں وی سوچا کر، آخرت دا سوچا کر۔ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا نمازاں ضائع کرا ݙیوے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا مت کھس گھنے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا بد اخلاق بݨا ݙیوے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا تیکوں ٻڈھڑی اماں دے کٹھے ٻہݨ وی نہ ݙیوے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا تیکوں تیݙے بابے دے منہ وچ لقمے پاوݨ دا وی ٹائم نہ ݙیوے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا تیکوں قرآن دی تلاوت نہ کرݨ ݙیوے؟ اینجھی دنیا دا کیا فائدہ جیڑھی دنیا تیکوں رشتہ داراں کوں سینے نال نہ لاوݨ ݙیوے؟ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے۔ تماشا، ہسپتالاں اچ نظر مار، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ قبرستاناں تے نظر مار، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اندھے، ݙورے، گونگے، لولھے، لنگڑے ݙیکھ، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ در در تے پنݨ والے کوں ݙیکھ، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اللہ فرمیندے، دنیا کائنات والیو، میں تہاکوں سزا دے طور تے بھیجا، تساں دنیا نال دل لا کے میں کولوں دور تھی ڳئے ہو۔ چنڳا بندہ ہوئے، سیاݨا بندہ ہوئے، سمجھدار بندہ ہوئے، عزت والا بندہ ہوئے، جنتی بندہ ہوئے، میں اللہ دا ولی بندہ ہوئے، جیڑھا دنیا وچ رہ کے آخرت دی سوچ سوچے، جیڑھا آخرت دی فکر کریسی، میں اللہ دنیا وی سوہݨی کر ݙیساں تے آخرت وی سوہݨی کر ݙیساں۔ اے تے ہک مثال ہے صہیب رومی دی، ہک ہک صحابی دی ایویں مثال ہے۔